Ассалому алейкум, тамошобинони муҳтарам. Нашри навбатии барномаи иттилооти ахборро аз телевизиони Тоҷикистон мустақиман манзуратон мегардонем. Дар студия Оишаи Саттор. Тавре иттилоъ додем 28 июн президенти Ҷумҳурии Қирғизистон Садир Жапаров бо сафари расмӣ ба Ҷумҳурии Тоҷикистон ташриф овард. Имрӯз маросими истиқболи расмии президенти Ҷумҳурии Қирғизистон дар майдони Қасри Миллат баргузор гардид. Гузориши хабарнигорони мо. 28 июн президенти Ҷумҳурии Қирғизистон Садир Жапаров бо сафари расмӣ ба Ҷумҳурии Тоҷикистон ташриф овард. Имрӯз маросими истиқболи расмии президенти Ҷумҳурии Қирғизистон дар майдони Қасри Миллат, ки ба хотири пазироии меҳмон идона оро ёфта буд, баргузор гардид. Асосгузори сулҳу ваҳдати миллӣ, Пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ раҳмон президенти Ҷумҳурии Қирғизистон Садир Жапаровро самимона истиқбол гирифта ба болои шоҳсӯфаи фахрӣ даъват намуданд. Жаноби олӣ, президенти Ҷумҳурии Қирғизистон ба таъйини қароргоҳи фахрӣ ба мусибати ташриф расмии шумо ба сарзамини Ҷумҳурии Тоҷикистон саф олоста шуд. Командири батальони қаравули фахрӣ подполковник офизода. маросими истиқбол бо гузориши командири қаравули фахрӣ, садо додани сурудҳои миллии ду кишвар, гузаштани сарони давлатҳо аз назди сафи қаравули фахрӣ, арзи эҳтироми меҳмони олимақом ба парчами давлатии Тоҷикистон, шиносоӣ бо ҳайатҳои расмии ду ҷониб ҷараён гирифта, бо қадамзании мутантан гузашти ҷузъу тонҳои қаравули фахрӣ аз назди сарони ду давлат анҷом ёфт. Президенти Ҷумҳурии Қирғизистон Садир Жапаров дар доираи сафари расмӣ ба Ҷумҳурии Тоҷикистон ба маҷмаи ваҳдати миллӣ ва эҳёи Тоҷикистон ташриф оварда, бо нишони эҳтиром ба тариху фарҳанги пурғановати давлат ва миллати тоҷик ба пояи муҷассамаи шоҳ Исмоили Сомонӣ гулчамбар гузошт. Меҳмони олиқадрро дар ин маросим муовини сарвазири Ҷумҳурии Тоҷикистон давлатшоҳ Гулмаҳмадзода ва дигар шахсони расмӣ ҳамроҳӣ намуданд.
Ёдовар мешавем, ки 28 июн президенти Ҷумҳурии Қирғизистон Садир Жапаров бо сафари расмӣ ба Тоҷикистон ташриф овард. Дар доираи сафари расмӣ президенти Ҷумҳурии Қирғизистон, Асосгузори сулҳу ваҳдати миллӣ Пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ ва сарвари ҷумҳурии ҳамсояи Қирғизистон Садир Жапаров бо мақсади шиносоӣ бо имкониятҳои рушди соҳаи сайёҳӣ ба бустонсарои берун аз шаҳри Баҳор воқеъ дар ноҳияи Варзоб ташриф оварданд. Дар қароргоҳи берун аз шаҳрӣ сарони давлатҳо табиати зебову нотакрор ва обҳои мусаффоро тамошо карданд. Ҳадаф аз баргузор кардани сайругашти шомгоҳӣ муаррифии мавзеъҳои зебову нотакрори кишвари биҳиштосоямон мебошад. برنامه اخبار را ادامه می دهیم. راهی автомобильгарди Душанбе бохтар, ки дар ду марҳила навсозӣ ва ба стандартҳои байналмилалӣ мутобиқ гардонида می шавад, оянда шароити мусоидеро барои рушди соҳаҳои иҷтимоии иқтисодии мамлакат фароҳам می созад. Аз ҷараёни корҳои сохтмонӣ дар роҳи автомобильгарди Душанбе бохтар ҳамкорони мо гузориш می диҳанд. Лоиҳаи сохтмон ва навсозии роҳи автомобилгарди Душанбе Бохтар бо дастгирии ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва ҷалби шарикони рушд дар ду марҳила татбиқ мегардад. Масофаи умумии роҳи автомобилгарди Душанбе Бохтар 73 километрро ташкил дода, дар инҷо шуруъ аз соли 2017 то имрӯз бо ҷалби коргарону мутахассисони маҳаллӣ беш аз 90% корҳои асосӣ ба анҷом расонида шудааст. Феълан корҳои сохтмонӣ дар ду марҳила бо ҷалби техникаҳои пуриқтидори соҳавӣ бо маром идома дошта. جرایون کارها از جانب متخصصان پیوسته نظارت کرده می شود. تا امروز جهت تطبیق مرحله اولی لایحه که بیش از 33 کیلومتر را تشکیل می دهد، کارهای تخت و هموارکنی و منفرشکنی قبط یکمی راه، خواباندن دیوارپویه های حمایوی بین راه و دیگر تدبیرهای اساسی با سهم مسئولان و متخصصان مرکز تطبیق لایحه های تجدید راه های وزارت نقلیات جمهوری تاجیکستان با صفت بلند و انجام رسانیده شده است. در تطبیق مرحله یکمی لایحه ساختمان و نوسازی راه автомобильгард Душанбе Бохтар 78 نفر متخصص با استفاده 34 تکنیک و مکانیزم معاصری راهسازی فعالیت دارند. عین حال کارهای ساختمانی در 6 نقطه از جمله در کیلومتر 9 با استفاده از امکانات فراهم گردیده کارگران با تخت و هموارکنی زیر پل ماشین گذار و تعمیر راههای اهمیت محلی داشته مشغول می باشند. در قسمت های دیگر مرحله یکم منفرشکنی قبط دویم راه با استفاده تکنیک ها آغاز گردیده است و متخصصان کوشش می نمایند که انشاءات مذکور را با صفت بلند به انجام رسانند. در حالت امروزه در کیلومتر 18 راه مذکور کارهای منفرشکنی یعنی خوباندن خبط بالای منفرش ادامه دارد. در لایحه با جلب 87 نفر کارمندان که از آن زیاده 90% را کارمندان محلی تشکیل میدهند کارها ادامه داشته. طبق نقشه تا جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان تصمیم گرفتند که کارهای اساسی را پورا به انجام رسانده روی اساسی را به استفاده دهیم. برای تامین بخطری حرکت در راه هم از روی معیارهای قاعده و ساختمانی محلی و هم از روی طلبات و معیارهای اودیت اوید به تامین بخطری حرکت در راه که از جمله بانک یوسگی روش همچون بانک مبازور پیشنهاد کرده است روی نامده استفاده تمام معیارها و علامت های بخطری که در راه جابجا گذاری کرده می شوند با مقامات داخلدار یعنی با رئیسیت بازرسی دولتی автомобилی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان موافقه کرده شده پس از آن اجرای آن در عمل جاری کرده می شود. راهی автомобильгард Душанбе Бохтар از دو سمت حرکت به 4 خط حرکت رسانیده شده. پهنایی راه از 16 تا 25 متر را تشکیل می نموید و پس از تطبیق لایحه راه از کاتگوری 3 به کاتگوری 1 به گذرانده می شود. طبق اطلاع در مرحله یکم ساختمان 3 پلی ماشین گذر، 1 پلی پیاده گرد،
یک گذرگاه زیرزمینی برای پیادگردان، پنج موضع چهارواگذر و انتقال تکنیک های خوجگی دهات به نقشه گرفته شده است. در مرحله دومی لایحه ساختمان و نوسازی راه اتومبیلگرد دوشنبه باختر تا امروز کارهای تخت و هموارکنی و منفرشکنی قبط یکمی راه پوره به انجام رسانیده شده است و امروزها در هفت نقطه تدبیرهای آبادانی و تعمیری با سهم کارگران و متخصصان محلی ادامه دارد. از روی طرح در مرحله دومی لایحه نزدیک 40 کیلومتر راه پوره نوسازی کرده می شود. عینی حال در مرحله دویم در 8 نقطه راه اتومبیلگرد کارهای تخت و هموارکنی، وصل و نصب کنارسنگ ها، نواهای بتونی و دیگر کارها با جلب متخصصان محلی و تکنیک های صحاوی ادامه دارد. در پل رقم 14 قرار داریم که از بالای دریای وخش می گذرد. درازی پل 331 متر می باشد. عینی حال کارهای اساسی پل با انجام رسیده است. پول مذکور دارای 60 بالار می باشد و امروز در پول مذکور وصل نمودن شوف ها ادامه دارد. کارگران و متخصصان در روند کارهای نوسازی به صفت آن دقت مخصوص ظاهر کرده تلاش می نمایند که ساختمان اساسی راه را تا تجلیل سزاوار جشن 30 سالگی استقلال دولتی مورد استفاده قرار دهند. امروزها در کیلومتری 72 راه ماشینگرد دوشنبه چناق بنیاد دو دالان ضد ترموی ادامه دارد. دالان های ساخته شونده یک 60 و دیگر 40 متر درازی داشته سال روان مورد بهره برداری قرار داده می شوند. تفصیلات بیشتر در گزارش همکاران ما. تعمیر اساسی و جاری قطعه های علاهده راه دوشنبه چناق در سال روان کارگران و متخصصان فیلیال شرکت سهامی اینویتیو رود سولوشنز ال تی دی در جمهوری تاجیکستان با استفاده از تکنیک و مکانیزم های زمانوی با اسفالت کنی قطعه های خراب گردیده راه ماشینگرد دوشنبه چناق از ماه می شروع کردند. امروز ها تعمیر راه خصوصا اسفالت پوش کنی در منطقه های ورزاب زرافشان و سوخت وسعت می یابد. مورد ذکر است که آفات های طبیعی دوره زمستان و آغاز فصل بهار از جمله فرامدن ترما و بارشات از معیار زیادی برف و باران که قطعه های علاهده راه مذکور را خراب نمود و با مقصد سر وقت برطرف نمودن حالت پیش آمده فیلیال شرکت تدبیرهای ضروری مربوط به تعمیر و نوسازی را عملی می نماید. سال روان دایره فعالیت فیلیال شرکت در سمت تعمیر و نوسازی وسیع گردیده. در مسیر دوشنبه چناق با خرج قریب 60000 تن اسفالت تعمیر 391190 متر مربع در نظر است. در موسم امسال در منطقه ورزاب 101304 متر مربع با مصرف 15742 تن اسفالت منطقه زرافشان 167580 متر مربع با صرف 23776 تن اسفالت و در منطقه سوخت 122306 متر مربع با خرج 19667 تن اسفالت تعمیر کرده می شود. این سال نمایندگی فیلیال به نقشه گرفته است که زیاده از 23776 تن منفعل گرد استحصال نموده این رو برای تعمیر جاری و کلی را صرف نماید. از این زیاده از 16000 تن منفعل گرد برای منفرش نمودن 16 کیلومتر فرشی را با کرگی استفاده برده شده با خمانده آن برای تعمیر جوری صرف کرده می شود. در منطقه سود فیلیال شرکت سهامی نوویتی برو سالوشن در تده در جمعیت رویستان تا امروز 1329 تن اسفالت گرم برای تعمیر 15640 متر کادرکی را استفاده کرده شده کارها در این سمت ادامه دارند. مسئولان شرکت میگویند نگهداری راه از لحاظ ماهیت از بنیاد آن کمتر نبوده، مسئولیت شناسی تکنیکا و تجهیزات زمانوی و متخصصان بالایاقت را تقاضا مینماید. این مسئله زیر نظارت دائمی رابریت فیلیال شرکت قرار داشته، در صورت به وجود آمدن ویرانشوی کوچکترین در این مسیر پیروی آن چراهای بی‌تأخیر اندیشیده میشود. برای وسعت بخشیدن کارهای تعمیر و نوسازی راه دوشنبه چناق حالا در منطقه های ورزاب، سوخت و زرافشان چهار کارخانه استحصال اسفالت مربوط به فیلیال شرکت که اقتدار استحصالی هر کدامش 70 تن اسفالت در یک ساعت است فعالیت دارند. در مسیر دوشنبه چناق همه نمودی مسئولی ساختمانی که در تعمیر و نوسازی راه لازم است پیش از استفاده مورد تشخیص قرار داده می شود. این کار طریق آزمایشگاه سیار شرکت که دارای دستگاه و تجهیزات معاصر است در محل ساختمان اجرا کرده خواهد شد. گفتم به مورد است که راه دوشنبه چناق از منطقه ریلیفش دشوار کوهستان گذشته در مقایسه با دیگر راه های کشور از آفات های طبیعی از جمله ترمافرایی، لغزیدن کوهپاره، سنگفرایی و آمدن سیل زیادتر آسیب پذیر می باشد. فعالیت پرمسئول کارمندان فیلیال این شرکت شرایط فراهم آورده است که خطرهایی که پیشتر رانندگان و مسافران در این مسیر با آن مواجه بودند برطرف شده، رفت و آمد از طریق راه مذکور در همه فصل سال تأمین است.
بیندگان گرامی، نشر نوبتی برنامه اطلاعاتی اخبار به انجام می‌رسد. خیر، سلامت و سربلند باشید.